اللہ دے حکم نال سئیں دم رکھیج ڳئے، میں اوکوں پیسے ݙیوݨ لڳا، انہاں آکھیا نہ، پیسیاں دی ڳالھ کوئی نہیں۔ لیکن میں اے پہلا پیر ݙٹھے، پیر نہ یار، سادے ماحول دا، میں آکھیا میں کوئی پیر شیر نہ، اللہ دی کلام برحق ہے، میں دم رکھداں تے ٻچے ٹھیک تھی ویندن جیڑھے تلی والے ہن۔ وت اڳاں اللہ خیر کرے ݙیکھاں، وت حال احوال کریسوں۔ تے میں پچھے وی ہن، پہلے ٻئے بندہ جیڑھا میکوں نال گھن ڳئے، میں آکھیا یار پیسے میں کوئی نہیں گھندا۔ میں ولا مزید اوکوں آکھ ݙتے، میں آکھیا یار تہاݙے کتنے پیسے ہن؟ کوئی پیسے شیسے کوئی نہیں، پیسے والی ڳالھ بالکل کوئی نہیں۔ پر اللہ پاک مہربانی کرݨ والے مہربانی کر ݙے۔ او غفور رحیم ہے، بندہ ترلا تاں پورا کرے۔ اویس ملک کیویں؟ ایویں۔ کیا دا پیسے ݙیو؟ نہ۔ میں آکھیا پیسے میں نہ گھندا۔ تے دم ہکو کیتے سے، میں آکھیا وت نہ آوݨا پوسی، انشاءاللہ اللہ دے حکم نال تلی ختم تھی ویسی۔ وݙی ڳالھ اے ہے مارکا، اوں کہیں شے دی ڈیمانڈ نہیں کیتی۔ اوں میکوں کوئی چند کاٹھیاں، مطلب ساویاں لکڑیں یا ٹاہلی دیاں، او دم کر ݙتیاں سی۔ آکھے سی کہیں کپڑے چ ٻنھ کے کہیں جا تے، اے نہیں بھئی کہیں دے ہیٹھوں وزن ݙیویں، کہیں دے اویس دے کھٹڑے نال ٻدھیں یا اویس دے کمرے چ رکھیں، کتھائیں رکھ ݙیویں، کوئی ڳالھ نہیں۔ نہ کوئی کالے ٻکرے ڈیمانڈ کیتی سی، نہ کالا ٻکرا کوہ کے ایندے تے صدقہ کرݨے، تے نہ کالا ٻکرا میکوں آن ݙیوائے، نہ ککڑ کالا کوہائے، تے نہ ککڑ میکوں آن ݙیوائے۔ ایجھے بندے تے میکوں یقین ہوندا ہے، جیڑھا نہ پیسے ڈیمانڈ کیتی سی، نہ میݙے آکھݨ دے باوجود اوں آکھے کوئی نہ، اے کم میں کوئی نہ کریندا پیسے والا۔